علیکم دوستو، اڄ دی ویڈیو دے وچ ڈکی بھائی دے متعلق گفتگو کریسوں۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں سبسکرائب کر گھنو تے نال گھنٹی دے نشان کوں دبا گھنو۔ ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ جیڑھا او سویل دا بچا ہویا انڈا کھاندے، جیڑھا او سویل دا بچا ہویا گوشت کھاندے۔ ہاں ہاں، سویل دا بچا ہویا گوشت کھاندے۔ اوندے متعلق۔ جی۔ سئیں جیڑھا ڈکی بھائی ہئی، او سئیں اپݨے گھر دے اتے سئیں بھتیاں شتیاں لوائے سی۔ تے ول جیڑھا ہے او آکھے سئیں اڄ آندا پیا شادی دا مزہ۔ جی ہاں، او آکھے اڄ آندا پیا شادی دا مزہ۔ تے ول جیڑھا ہے او آکھے ذری ڈانس شانس کروں۔ جی ہاں۔ تے جیڑھا بھتیاں لاوݨ والا ہئی، اوکوں کھلا لہا تے اوندے منہ دے اتے مار ݙتے سی۔ جی ہاں۔ تے ول سئیں جیڑھا ہے آکھے بھتیاں لاوݨ کنوں پہلے ذری کھن آکھے ڈڈھ شڈھ بھر گھنوں۔ جی ہاں۔ تے ول سئیں او ڳئے کچن دے وچ، اتھاں گر سئیں بچا ہویا سویل والا انڈا پیا ہئی۔ جی ہاں۔ او سئیں کھا ڳئے تے جیڑھا مالٹا ہئی اوندے چھلڑ کائنی لاہیا، ایویں کھا ڳئے۔ تے جیڑھا گوشت شوشت ہئی او ہی کھا ڳئے۔ جی ہاں۔ سئیں ڈکی بھائی ول اتھوں کر سئیں ناشتہ کر تے، تے ول او آہدے ہݨ ویوراں کوں آہدے ہݨ تہاکوں ڄل تے اوں جا دا وزٹ کروینداں جتھاں گر آپاں بھتیاں لاوݨے، ول اتھاں گر چھت تے گھن ویندے۔ تے ول سئیں اتھاں گر او بھتیاں شتیاں لا گھنن تے ول جیڑھا بھتیاں لاوݨ والا ہوندے، او آہدے میݙا 20000 روپیہ بݨدے تے جیڑھا ڈکی بھائی او اوکوں ݙیندے 5000۔ تے ول او جیڑھا ہے بھتیاں لاوݨ والا او آہدے میݙا 20000 بݨدا ہئی تے 5000 نی گھندا۔ ہاں، تے ول او جیڑھا ہے او 5000 اوکوں واپس ݙے ݙیندے۔ تے ول جیڑھا ہے اڳوں ڈکی بھائی میکوں لڳدے آپدی ویڈیو دا اینڈ کر ݙیندے۔ ایویں نا؟ جی ہاں، جی ہاں۔ اتھائیں کرنے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان کوں دبائیسو۔ ولا ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔ بائے بائے۔